سورة النصر، سورة نتام، سورة النصر جدا. سورة نسين، سورة التوديع اللي جدا، سورة التوديع، سورة قرت الأمس. سورة النصر مدنية بلا خلاف، سورة مدينة خلاف تقوم. بسم الله الرحمن الرحيم. جلقبي مكربي رحمة بدك أبوك رحمة نما بدك. إذا جاء نصر الله والفتح. إذا جاء واختلافه نصر الله تمسي ربي، والفتح بنانسي واختلافه بنانسي مكة. ورأيت الناس وقت أرجته نما يدخلون كسينني في دين الله دين ربك أفواجا جماعة جماعة مرن مرنا يوانا كسيغرتي فسبح قل كل ليسي بحمد ربك ربك فارسوني فسبح قل كل ليس ربك بحمد ربك إذ فارسوني ربك قل كل ليس واستغفره ربي نرى أرارم برباتي إنه ربي كان ته توابا كتوبا من رقيب ته. إذا جاء واختلف نصر الله تمسي ربي والفتح بنانسي واختلف بنانسي مكة. ورأيت الناس وقت أتنقرت نما يدخلون حالسان سينا في دين الله دين ربك أفواجا جماعة جماعة مرنا مرنا فسبح قل كل ليسي بحمد ربك حالة ربك فارستي حالة ربك فارستي لي ربك قل كل ليسي وكان ربك قل كل ليسي إسا فارسو ولي واستغفره إسر أرارام بربات إنه ربي كان فه توابا كان توبانا من رقيب التهي نم توبته. أسي بارك الله فيكم. سورة تناكي سنبيتا أجل قرت رسول عليه الصلاة والسلام بسستينا رسول عليه الصلاة والسلام سورة تنبوتي لبون كيا دوغرت نبي سستيه جچو سورة جواب لك ربي سبحانه وانجل يناصر الرب رف تمس ربي يوني رف ربي سبحانه دو كي بس غرغارو قريش بانا اما اللي بني سمك يرف اسيتي ونكون علامة غافن دوات geessitee jechuu ergaa dhimma ergamteef fittee jechuu dhimma ergamteef yoo fittee am gartee godaanuu maal jenna rasuulli alayhi salaatu wassalaam waan ergeef gartee geesse. والفتح فتحي مكة waan gartee makkaan harka kuffaaraa jirti rasuulli alayhi salaatu wassalaam hin bane يوم كان بنمتي وربي قريش الرسي سيغرغاري قرتي سيفتمسي أكنا ورأيت الناس يدخلون في دين حال لمدين ربي كان كي جماعة جماعة سين يوغرتي كنين جنة وريمن اللي جنة ورأيت الناس يدخلون في دين الله أفواجا كن ورى يمن اللي جنة ورى يمن تبدون كسر قرت إسلام مسينات مكانا نم دب ترباتو أكدو قد إسلام مسينة جدا تنافو مرادي آية وريمني اللي جدا ولما ندون كسر فسر فسبح بحمد ربك يقول كل سي إسكرت فارسو حالتين فارو إساتي. صاحبتاتي ربي قل كليس سبحان الله جد كان جتو جدا سبحان الله جد حالة فارو إساتي صاحبتاتي يوكان سبحان الله جد حالة قرت ربي فارستو هكذا أستي جمع بين التسبيح يجسني والحمد ربي فارسو في ربي كل إدو وكان لماني وليك أبيجد. طيب رسول عليه الصلاة والسلام سبحانك اللهم وبحمدك أكن جتو قرتي دميس اللهم اغفر لي سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي رسول عليه الصلاة والسلام جتكنا الدميسا ركوع في سجودا لك عائشة رضي الله عنها وانجت رسول عليه الصلاة والسلام وانني الدميس سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي يتأول القرآن يعني إذا جاء نصر الله والفتح كان غافنا كان دلقوا جتشا رسول عليه الصلاة والسلام ركوع سجود كي ستي جتش كان الدميس سبحانك اللهم وبحمدك فسبح بحمد ربك يجسني اللهم اغفر لي واستغفره إنه كان توابا سند لقوف رسول ركوع في سجود لك ستي كان الدميساج تجد أستي رسول عليه الصلاة والسلام معصية كباتي ربك إرى أرارا برباد سانجدما أكن جتو مرادي أمتي سجدا ربي سبحانه رسول ساتف فليس إسا كدبرتف كبودل إسا سجرا أكنا لكن أمو بكي فرارا برباد ستي سانجتون أمتي تبانا سنين قرت أمة محمد أرارمة ربك سنرى بربادا جتو جدا فرقري وان جدا وانتي تقول أمتي تنجتو تسبيح استغفارك كنانت مرمتي مرادي غافنا دلقاتي كنانت مري جتو كنان غافنا تمري ماني فنان.